آکھے جو واقف نئیں ادب دا، او قلم پکڑے تے کیوں پکڑے؟ واہ، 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 واہ۔ جو واقف نئیں ادب دا، او قلم پکڑے تے کیوں پکڑے؟ جیندے ہتھ نجس ہوون، او علم پکڑے تے کیوں پکڑے؟ واہ، واہ، واہ۔ سݨدا ٻیٹھے سجو؟ جی ہاں، جی ہاں۔ ہیں؟ ادب ہک ضابطہ ہے، رائج ہے خلد وچ خادم۔ ادیب ہو کے بے ادباں دے قدم پکڑے تے کیوں؟ ہاں۔ دشمن دوست دی پرکھ نہیں، اوکوں پیت پریت دا پاس کیا۔ ٹھیک۔ جیڑھا ڄاݨ سنڄاݨ کے نہ ڄاݨے، او صاحب قدر شناس کیا۔ جی ہاں۔ جیکوں روز رواڑ تے نندر آوے، اوندا ہک ݙینہہ رہݨ اداس کیا۔ جیڑھا خادم خلق توں خالی ہے، اوندا پیار کیا، اخلاص کیا۔ واہ۔ بکواس اندر چینل ہے۔ اللہ دا نام ہے۔ پنے اسن واہ۔ چایا کائنی۔ پن دے ݙتھے چایا کائنی۔ بے دادو ہو کن اوایا کائنی۔ ماریا سجاد ساقی۔ راہ دی کندھی تے پاݨی دا ناں تے پرایا کائنی۔ ہاں، واہ، واہ، واہ۔ کوں اٹھیندا کوئی نہیں۔ واہ، واہ۔ ݙٹھے پئے کوں اٹھیندا کوئی نہیں۔ تے ستے پئے کوں جڳیندا کوئی نہیں۔ کنہیں دے قبریں تے پھل پئے سٹی۔ کنہیں دے قبراں لپیندے۔ اوں آکھے، اس دی منتاں دے ٻالاں ݙیوے، شالا او جلدی جوان تھیوے۔ واہ۔ ایجھاں سوہݨا سجاد دا مائیے، سنگ چوں ݙسدے جے پاݨی پیوے۔ ہائے، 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 ہائے۔ اے نہیں ہے۔ ولا، ولا۔ باغاں وچوں اے نہیں ہے، کہنے پچھوں توقیر کوں مت دے، میں نہیں سہے نہیں ہے۔ چھوٹے لا دے۔